نما جدوجہد اندن کی وقتی کا اندن جاری ہے اور ننتنا جدوجہد دا ملک نا قانون دا نا عدالت تے کل پورا دنیا نا مونا پاش کریں کہ داڑے ہچو قانون سب داڑے ہچو عدالت سب دا عدالت تک دا قانون صرف اندا خاطر جوڑ مسنو کہ بلوچ نا نسل کشی کے بلوچ نا وسائل تلٹو پولے کے رکھ 1902 بھگت سنگھ کے ارے اندن انگریز نا عدالت تینا اور او نا قانون پاش کرے گوڑا داسا بی وائی سی نا سنگتا اور اس تا خاندان کم اینو دا ملک نا قانون نا پاش کریں گے کہ دا ملک نا قانون انصاف دفق دا ملک نا قانون مظلوم تو آوار مفق بلکہ ہمیشہ ظالم تو آوار مرے ننا پنچ تو نا اخص وقت کی نن بند مسنن دا صرف اور صرف ننا بنیادی حق کا خلاف ورزی مسنی اور دا حق کا خلاف ورزی ہے دا ملک نا پارلیمنٹ دا نا عدالت دا نا جج دا نا پولیس کل سے جاگاو کل آوارو امو پولیس کے وقت ننا حفاظت تے کرے کا اینو سی ٹی ڈی تو نوار ننا نیاڑی تے ارفنگے درنگے گوڑا ننم امو عام عوام نندا خواست کینا کہ اینو بلوچستان نا تیٹی ایسے لکیر اس جوڑ مسونے دیر ظالم تو نے دیر مظلوم تو نے ننم تینا فیصلہ کے باقی دا قید و بندک ننے تورن کپرور کنے یقینے کیار بند